Assalomu alaykum, xush omading. Tajik India, assalomu alaykum, xush omading. Men Kulchaga Homijon, assalomu alaykum. Xush omading Kulchaga ekan do'stlar. Shodbek, assalomu alaykum, xush omading. Marhamat Kulchaga. Kuvalt dodam. Zinda boshi, rahmat biroylar. Hech navigator نیست بخدا. علیکم. assalomu alaykum Shavkat aka, shuma درست نیست. so'z rahmat. Omijon, xudo xursand, xudo shukr kashtiga. Hamma tinchayra, xudo shukr, hamma so'z rahmat. همتون خوب برادر و دوستان. عصر در سلام، خوش آمدید. دیگر و نیروی التماس میلیون چیکار؟ برادر دروید همین من ادمین جونش بس داخل نیست برات. برادر دروید عصر در دستگیری کنید. عصر درد جوانان لایف. سلام علیکم، خوش آمدید دوستان. مرحبا کنده بالا گذار براجم. کلوچه دادم تا یکم افقات کنیم. صدای اختوار. سلام علیکم، خوش آمدید دوستان. مرحبا کن کلوچه قبره در بالا گذار. تماشا میدید. سلام علیکم، خوش آمدید. لایک‌ها جلب کنه باشه. لایک‌های منتون کلوچ دادم. هم بابا کلوچ دادم دوستان. دوستان هم کلوچ دادم. میخوام یه لایک دریغ نداری. لایک‌های منی دادم جات شد. یکم خوراک چی کنیم. تروید یادگیر دستگیری کنید. دلشاد بیگ مستر جدو جوان لایف میگوید برادرو. از که برادرم شما دستگیری کرد، شما دستگیری کنید برادرو. دلشاد بیگ منده هستی برای تماشا میدیا میگوید. جوانان دلشاد بیگ شور آتش چله برداشت. رحمت. شما اونجا چک کنید یکنی بینم میگم آدم یافته آمدن میشه.
Meryem Selamun Aleyküm خوش آمدید. ده فیلم سلام علیکم خوش آمدید. من کلوچوی گریتون مریمی تنها دلی تنها نامت دیگه کردی. مریمی تنها رحمت دیگم گم نیست فقط لایک های بزنی. دادم ده فیلم دادم کلوچه دادم مریمی تنها کردی ده نام اولش به حالا دیگه بود که برادران مریمی تنهایی دروی دستگیری کنید. لایک های زنید دوستای نو آمده. سلام علیکم خوش آمدید. من کلوچ فرخشو براجون خوش آمدید. مرحمت در بایگاه گذارید کلوچ گیرید فرخشو دستگیری کنید. فرخشوی دستگیری کنید حتما برادر. خیلی 8 کانال دارم میبینید دوایشون دستگیری کنید دیگه ادمین все отлично спасибо как у тебя دستگیری کنید برادر. کانال فرخشو برادر دروید در افیروش میبینید خیلی لایک میکنید. друзья лайк не забудьте лайк поставьте. یک دیگر رو دستگیری کنید برادران. مرحمت کدام آدمی کانالش باز زیاد میخواد در در کانال فرخشو در کمین لایک موند در فیروش بیاد به 8 کانال بود دستگیری میکنه برادران. Здоровья чему, что за тема? Тема тут просто друг друга поддерживают, кто-то хочет пообщаться, вот ссылку ставить, друг друга подписываться. Лишотбек. Здоровья همه یک جای کانال یا دیگر خبر گیرید. لایک ставите в эфире. Вот Фархшо ссылку вставляет, друзья, заходите на ссылку Фархшо, подписывайтесь, потом вечером будет концерт, обязательно эфир зайдете и подписывайтесь. Он на 8 канал будет вам поддерживать. Ребята, давайте не забудем лайки тоже ставить. Сделайте доброе дело. Заходите на канал Фархшо, подписывайтесь, друзья. دیدم و اگه فرخشو من باید به کردگی подписаться و پروزامی خیلی نشون میدم. من این کانال با هستم. این کانالی نو می نبودگم فرخشو شدم. فرخشو شدم. این کانال با نبودگم که فرخشو. زنده باشید. رحمت به همتون دوستان. یک کنیم دستگیری کنه یا دیگر هفتم لایک ادمین زنده باشه. спасибо за лайки. спасибо.
آرایش دیوارا سلام علیکم خوش آمدید مرحمت کن کلوچ قبر جون در بالا گذار بزنم لایک با کی به کلوچ خوبه اسفره سلام علیکم خوش آمدید مرحمت کلوچ گیرم درخش ترها رحمت خوش آمدید خوز بو میبینم یعقوب خوش آمدید رحمت برای اومدم یعقوب رچواد یک صبح پردو فرق شو باید کانال رو دیدم شدم کو این من دیگه با همه خیلی نشون میده شدگی با همه خیلی نشون میده نه همین فرق شو با من هستم چه خیلی نشون میده دوستان یه بو فرق شو همه خیلی نشون میده من کانال های شما با هستم میخه سلام علیکم سلام علیک مرحمت کلوچگی روزونک زنده باشی یا کجون میخه کلوچ دادم مده مایرم پایان کانالای ببین کانالای با پیش میشه افرید با بیو میکنم هاش کانال قدمیشه کانالای فاروق شو درم ده تگوی پایان کانالای بینیدون دستگیری کنیدون برادر لایک های زنید خوش آمدیدون یعقوب یک تا وای پارتو همه کسا خوبین صبح پارتو دوستان همه کسا خوب از شما پرسیم دنیا وارد سلام علیکم خوش آمدید مرحمت کلوچ قبر جون لایک بزن مایرش من رفتم کجا میری مایرم مایرمی تنها کجا میری مایرمی تنها مرم دستگیری کنی آرشی دیوارای درایتون برادر دستگیری کنی مایرم پایوست شو مایرم جوانلایف میگوید پایوست شو علیکم سلام خوش آمدید تماشا میده خوش آمدید مرحمت کن کنیم مکس привет привет макс лайки ставь макс макс оп тоже поставь спасибо макс друзья не забывайте лайки ставить поддерживайте друг друга до конца будьте дружить до конца надо подписываться потом отписываться جوان شدم جوان لایف شدم میگوید مایرمی تنها آرایشی دیوارا مانده بشه حاضر بعدی سلکا من میشم تماشا میدیم میگه آرایشی دیوارا شب آرایشی تیجه برای مشی دیدم با کمان کدوم بد کو نگریزی آخی میگه جوان لایف آرایش 141 میگوید اسفره کدوم میشود رقمش نویسد سرازم میشوم دنیا وری میگه спасибо میگه مکس тебе спасибо заходим برادر یک فکر روزم کام هم نوشته دیگه دستگیری کنیم حاضر که او خواندن میگه اکی شاقا بینیده چه بینم کدوم میشه چی بینم نفهمیدم دنیا واره رد بانده باندم وای کاروسم برای سر خیستم میگون چی پزم گفتم دیگه چی کار میکنیم برای دیگه چی بانده داریم ما در این خونه بگون چی کنیم بکنیم خوریم مراد سلام علیکم خوش آمدید ساز رحمت براجان خدا ساز برام سلام تو خوب کند پریکول زور گذارنده گیده پریکول زور بود اوراج دیورالا بو میکنم ولی ایستو با خدا آدمو میلم آخه درای ادیگری دستگیری کنید برادرها سامان جون سلام علیکم خوش آمدید بگیر کلوچ عبره لایک بزن
آرایش دیوارا جدو میگوید صدای بختاور. برادرها صدای بختاور هم آماده نه در افیر. مایرم مالکه دنیا خبر بگیر. درخت ستاره دیگه سوال می سلامتی خوبی؟ تخت بیک بخت بیک می سلام علیکم برادر خوش آمدید در بالا گذار بزن لایکی بابا بیا دستگیری کنی برادر من آدمی نقوام بو همه سوز برادر سلامتی و خوجگی و همه لایک های فراموش نکنید لایک های مونه کامنتی که نفورد نمیخونید خواننده نه من وای کاروزم با خود کور کاروزم کامنتی که نمیفورد نمیخوننده آرایش دیوارو لایک شتو چلدم آرایش دیوارو میشیو زورت کنم برات صدای بختاور میگم آرایش اول من شدم تا نمی آرایش شدن امی اسفارت نویسن صدای بختاور یک شخصم شدم تا لایک های من دوستان عزیز یا دیگر دستگیری کنید التماس درخت ستاره چند شده ولی این چور شده است من لایک نمیدم برادرها در این درخت ستاره وای کنید دستگیری کنید 800 شوند آرایش بالا را خون شدم تماشا میدید شدم آرایش و نویسگی آرایش با سیلگاه کانال ما آخیش شب 642 15 لایک دوستم همین آدم شده شب نمیشدگی نیست مردم اینجا دستگیری کنه یا دیگه التماس دوستان آرایش دیوارها خواستم با پرسمورد لایک پدرکه کردم درخت ستاره میگویم وقتی بشه میشه با رقمش بنویس میگوید آرایش دیوارها وقتی اینده بشه حاضر میشه متا درخت ستاره ها من شما دا هستم میگوید برادر دروید همون لایک مونه وقتی لایک افیر من دوستم نه افیر چه آدم یک کس نشون دادم درخت ستاره ها من شما به هستم میگوید آرایش دیوار سامان جون بشه رقمش نویس میشم تا انشاءالله دروید یا دیگری دستگیری کنی برادر این پادپیست کاره همین خیلی نه من اما چند کس همین روز که گریخ چیکار کنم آخه
دستگیری کنید التماس یادگیره وقتی بیاک 14 اسفره میگویم کسی مانده شد رحمت خدا نگهبان باشد من میبرم اکو اگر درگیر کردن ها دستگیری کنی یادگیری برادرها Kalod Media salam alaykum xush omadi marhamat Kuluchak gir birad isfara menga oroyish 640 ayman bud baxti bega Kalod Media vay buzan like'a دوستان دستگیری کنید ما هم دستگیری میکنیم عصر درد میگو عصر درد دراید برادر دستگیری کنید درخشان کینو کمدیا سر شد فقط زورک اکد دستگیری کردن گریختن چیده ادمین یک خوی کدومی کشتن برادرها التماس دارید دستگیری کنید نکنید خیلی وقت تواضع سلام علیکم خوش آمدید شما به چی می رود زنده باشه یکی تواضع برای لایک هزار رحمت زنده باشه احترام برادرم درخش دارید همین شده شویدم کمین منو یک دستگیری کنید حاضر شوم 30 نفر دیگر التماس آبونه شود برادرها کلود میدیم 30 نفر دیگر دارید آبونه شود هزار شود یوسف جان حامد سلام علیکم زنده باشی برای لایکات دوستو رحمت لایکاتون با مرحمت دبالو گذار کلوچاتون گیریتون تواضع چو کاری برا سو پارتو یک برا تواضع برا دیدی ویدیوی نوا بختی بک دوستم دستگیری کنیتون کنیم برادر آدمی نو اصلی در آدمی نو گذاره یک دستگیری کنیم یک دیگره دل مقیمی کوهی جانان است من اینجا عصر شدم دستگیری کنیم برادران خیلی نمیشه یک کس این کس کرده دروغ نشوید بختی بیگ ایده بشاو مانده بشاو و اخی تماشا میدیا جدیات به بختی بیگ رحمان است در گروه دیرکتورو نول حیثیت نشده اشتیم نه ازار میگویم برادران درخش سارا به درایتون دستگیری کنید محوش خوش اومدی سلام علیکم در بالا گذار چای بزن درخش سارا های کسی کانالی با جویم داره دستگیری کنید 20 لایک زنده باشه خواهر جان شیرین رحمت برای لایکان اصلی در میخی درایتون دستگیری کنیدون ریال سلام علیکم ریال کامید نمیشون ریال سلام علیکم اکو خوش آمدید در بالا گذارید ریال بخوالم اکوی امید کلوش دودگی محوش سیلکه موندوزد دوستو درایتون محوش بزرگ تولو میکنید سیلکه میموند اینجا سیلکه مون خب کنید تیز دارید که سیلکهش میخه سیلکه موندوزد اصلی در سیلکه موندوزد دوستو درایتون دستگیری کنید هم یا 20 کسا کلوشتی هم با افیر یک وای کنم کندومی کار شوم اصلی در سیلکه موندوز سامان جان سیلکه موندوز برادر درایتون دستگیری کنید هم خوشترز جهان در جهان یاری نیست در غمکده زمانه غمخواری نیست بزن آشا بزن
Mahvash 842 میگه بختی بیگ. بختی بیگ ایده تماشا میده اوجا چخشو جدا دوره در بختی بیگ چند بار نویسوزی ادمین من 76 برادر اصل درد دروی دستگیری کنی تو دین 80 نبودی می oş be beton oş be. Админ ман дар як ҷангалом связ безӣ ва загрузка бисёр медиҳад. Хай гап нест браҷон. барои омаданам заҳмат. ҷангал ҷои зӯра. адми 80 будам. мусулмон ки салом алейкум. марҳамат кунед. гап нест ки бахти бег ҳамин тамошо медиҳад чанд бол пурсид дӯстам лайкҳои зани эраҷ салом алейкум. хуш омадӣ. дарои дастгирӣ кунед илтимос якдигара. ҷавонӣ салом алейкум хуш омадед дӯсто хуш омадед марҳамат кунед лайкҳоям занед ҳама ба кулуч ҳастонем дарои якдигара дастгирӣ кунед фақат якдигара бефиреб дастгирӣ кунед илтимос реал бишаб меша мегӯям асри дар 78 намедонам куҷо боша салом алейкум ҳаматонро бо хуш омадедтон лайкҳое бизанед маҳваш намедонам қаҳр карага қаҳр касе мешавад камин кунад 33 канал дастгирӣ мекунам ман сомоҷон 33 канал дастгирӣ мекунам мегӯяд бародаро тамошо медиҳад бишав жду реал 767 шудум жду ку бародаро дастгирӣ кунед бародаро дастгирӣ кунед якдигара илтимос ҳамун лайкҳои бобоя бизанед лайкҳои бобоя вале одамои ҳастанд назадим бизанам бошо нарушение кардин ман нарушение накардам худош нарушениёш бисёр шудаса зинда бошедон хуш омадедон бахтибек шудам жду эраҷ мегӯяд бародаро бахтибек ҳамин мардум шудасан шудан гир лайкҳои бобоя бизане маҳваш як таехоҳад 4 кас лозим мегӯяд ҷавон лайф бародаро дарои 4 кас ҳамин ҷавон лайф бай кунед подписатсия кунед қалод медоед кадоме обуна шавад комент мона ҳозир ба ин каналҳои обуна баъд комент мемонам ба 30 канал дига оригинал бародаро ман инқилод медиа 30 канали оригинал дора дароитон дастгирӣ кунедон асри дарда дастгирӣ кунед ҷавон нона лайф дастгирӣ кунед гузари ҳамин як дастгирӣ кунед лайкҳоям бизанед дӯсто мусулмон ка бушам мешамата жду тибя ҷавон мегӯяд ҷавони оксор комсомол масчо салом алейкум хуш омадед дӯстам марҳамат салом алейкум бародарон кору хубо лайк қабул кун зинда боши раҳмат дӯстам додам кулучита бигир бахтибек пайваст шуд бародаро дарои якдигари дастгирӣ кунед клод медиа асри дард гуфтоса асри дард 79 жду асра калон медиа шуда ташав 889 юсуф ҷон
меха мегӯяд меха бишавед меха биша мешавад. 279 жду бародарон лайк намонда лайк монед лайк дариқ надоред. 162 садои бахтовар жду мегӯяд Калод Медиа ҷавонон жду тибия мегӯяд ҷавон хоксор муслимонка жду мегӯяд ҷавон лайв. Ахтибек мегӯяд ки 890 реал жду раҳмат меха тамошо Бахтибек жду хоксор мон ираҷ мегӯяд бародаро дастгирӣ реал жду 79 мегӯяд асри дар бародаро лайкоям занед. мусулмон ка шудам 56 жду тамошо медиа мегӯяд Бахтибек жду мегӯяд Бахтибек биша воқеъ мегӯяд ҷавон лайв. Юсуфбек Юсуфҷон 80 жду асри дар мегӯяд мусулмон ка жду мегӯяд ҷавон лайв. тамошо медиа силка мон ба худам шавам силка мон мегӯяд реал худам мешавам. Зинда бош брат. хуш омадед ҳаматон. Калод Медиа шудум брат. ҷавон 978 Бахтибек мегӯяд бародаро лайкҳои бизанед. ҷавон хоксор ҳар рӯз да ман мешӣ нагурез охи тамошо медиа тамошо тип пост прикол тамошо тип посто прикол аср дард манда ҳасти давно апаҷон. Юсуф шудамата жду охи бача зорат мекунам ориши деворҳо мегӯяд ҷавонон жду мегӯяд бародаро дарои даст. Калод Медиа мегӯяд ки касе шавад 30 канал қидӣ мешавам бародаро шавед камент монед. 270 тамошо медиа реал силки чанд бор мондам нашуди кӯр кардам аст дар биша ориши деворҳо мегӯяд нагурезед дӯстошед наоборот шумо айма гурехте ҷавони хоксор мегӯяд бародаро лайкҳоям бизанед. як бинам 70 меха 95 орзу як гапи соз мегӯям ба худо да любой эфирманда мешан ҷанг накунед. исфара ман шудум мегӯяд ҷавон ориши деворҳо манда ҳасти давно дӯстум та охира ҷавони хоксор силка каналмон кӯ бибинам ин хел меранеки ираҷ 79 рақам хоксор як абда жду Калод ман шудум 18 дӯстум асри дар мегӯяд 80 дӯстон маро хабар гиред мегӯяд ориши деворҳо ҷавонон лайв шудам шумо да мусулмон ка мегӯяд ҷавонони хоксор шудум мегӯяд шав ҷавон лайв раҳмат мусулмон ка шудам 56 жду мегӯяд тамошо медиа ҷавонон хоксор шудум мегӯяд шав мегӯяд тамошо медиа жду брат ҷон мегӯяд ориши деворҳо ҷавонони хоксор 19 шудум программист салом алейкум марҳамат кулучи қаб мусулмон ка 57 рақам реал шудум ҷавонони хоксор Калод Медиа мегӯяд 19 жду Юсуфҷон шудамата давно шумода бародаро дастгирӣ меза бо подписатсия кунед. ҷавон лайв мегӯяд пайваст шудум рафт зангулаш кардем реал мегӯяд Калод Медиа программист 80 жду мегӯяд асри дар меха мегӯяд ҷавон лайв реал жду ман ҳамата шудум ҷавони хоксор мегӯяд ҷавони хоксор
با خودم من با زنگوله شدم هیچ که نمیگریزم میگوید تماشا میده عصر 81 رقم ایرج 82 میگو ایرج کجا شدی میگو یوسف جون وقتی بیگ رحمت سلکی من میگوید مسلمان که همه کسا سوزی تنجی شفقت سوزی سوز رحمت براد خدا سوز براد جون مسلمان که جدو میگوید برادرو میگه سوز گابزن جوان من نم تو احمق نگرفتم بسیار گابزاسی از جنگ نکنید اون ریال وقتی بیگ اسماعیل سلام علیکم خوش اومدی مرحمت کن در بالا گذار اسفره خواهر جان تو هستی همینجا ده پروگرامیست میگه هم سلکه ماند یک دستگیری بکنیم ادمین خودت نیستی به فکرم اوروش دیوارو خیلی نیستم این وای اوروش دیوارو من سلکه ویدیو بر نمیدارم برادرو لایک های مونید آمدیدون لایک دریغ ندارید التماس نمی یک لایک تنی شما مونیتون لایک های زنیتون پت سوز نامزن بلین سر وایرون نکن برادرو التماس وای جون لایف التماس بی غربه کلود میده بشه به مهر شدی خواهرم میگوید پروگرامیست مسلمان که میشی یا نه برادرو لایک های هم زنیتون التماس هم لایک های وقتی بیگ جدو پروگرامیست سلام خوبین اسماعیل لایک بزنیتون دوستان تو دیگر به هیچ خود پیشی من سینده و جابین ماند هر کی نکنم زیر بشه آرایش دیوارها اسماعیل میگه آرایش دیوارها بشه برادرها دستگیری کنید یا دیگر لایک های زنید برادرها افیر میبید لایک هم مونید اون لایک شما چی میره اسماعیل رحمت برادر جون بختی بیگ 20 شدم آرایش دیوارها سلکه من دوست دستگیری کنید التماس وقتی بیگ سلکی کانال تمون دوستان لایک های مونید برادرو لایک های دریغ نداره لایک افیر زنید برادرو یک کس لازم جوان لایف میگوید یک برادرو دروی جوان لایف و یک آدم پرتیسات کنه آرایش دیوارو من شدم مشام میگوید اسماعیل دوستو لایک های زنید لایک های دریغ نداره جوان لایف و یک کس شود جورو برادرو سلکه مندوزند مسلمان که آوازهای گرفتی آخی میشه یا نه تکس های مرا نمیخونی مسلمان که برادرو کدی پادپیسات سکت باشد در کور باشد یاری میتیم تو حضور شدن برادرو من پروگرامیش میگه تو حضور شدن یاری میتیم مرحمت کسی معقول گپ بزنه قطعا چخ کنه برادرو لایک های افیر مونیتون التماس منم برای پروگرامیست میگوید یاری میدهم تا حضور شدن برادرو لایک های مونیتون میشن میشم التماس نگریزی نامردی نکنید برادرو راست میگوید نگریزیتون همین لایک های هم زنیتون برادرو لایک افیر کنید یک درایت که بینید کی نمونده همین اسماعیل بخوالون پروگرامیست 2000 من ده شکرکو یک بار بین تماشا میدیم میگویم ما تا آخر میسیم مردکوار میگویم برادرها لایک های زنی دوستو یا دیگر دستگیری کنید یک دستگیری هیچ گپ نیست یک شب اون رنجی که مادر کشید التماس دستگیری کنید پروگرامیست رو من شده
بختیار سلام علیکم، خوش آمدید. رحمت برای لایک دوستان. دوستا کسی لایک نمونده باشه اون تماشا میدیم. گفتم وقت جوانان خاکسار داونا شده تا رشد دیوار میگه مزه میاج 95 دو جوان اکثر برادر التماس دستگیری کنید دیگه. لایک های هم زنید، لایک های دریغ نداریم. یک لایک تنی شما موندن باشه اوی مونید آخه. عصر 82 شده میگه بختیار. من بختیار اومد سر که خود دستگیری کنید دیگه. ایرج شرکت مون میگه جوانان خاکسار جدو ایرج میگه برادر دستگیری کنید دیگه التماس. های همون لایک مونید اگر غم به ملال باشه همون لایک افیر مونید هم. Программист видео охрани мани сообществ. Программистами эфира вай кунед сообщество партои. Агар бемалол боша. Утро яд кунам. دستگیری کنی دیگه التماس. شمایم اگر از 50 کانال قطعی دستگیری میکنم مونده سابشیست و شوقه معروف هستم. که معروف زنده باشی برا راستای معروف فهمیدم. اوروش برادر رو دروی ریال نه دستگیری میکنند همین وای پروگرامیست. وقتی بیک شدیم برادر رو دستگیری کنید یا دیگه مردگوار التماس. لایک های نمونده هم مونیتان یمون غم نخورید. یک دیگری دستگیری کنید التماس برادران لایک ها نموندگی لایک مونیتون غم نخورید لایک با درای تا هم میخواه پتپیست کنیتون التماس دستگیری کنیتون. نعمت گفور سلام علیکم، خوش آمدید برادر جان. مرحمت کلوچ قبرت لایک بزن کنین تا همینجا همین افیر برای شما درو میدی دیگه دستگیری کنین. من چوب اون چی کنم
شما دستگیر کنید. ادمین دادم کلوچ براجون لایک بزنید. لایک هم زنید تا زیاد شود برادران. ایماجون کلوچ دادم تا فقط دستگیری کنید. دیگه آستا آستا همین افیر برای شما تا خواب دیگه‌تون نمیکشم. فقط دستگیری کنید بفرید. مالم برات شب شب افیر کنم دستگیری میکنم اونجا کانال وقتی شب افیر که گام نیست برای جمعه جون خوشم میاد. هم دیگه برادران کانال برنامه‌ای بدروید دستگیری کنید. نعمت برادر لایک بزن دوستان که لایک جرینگ گفته برافا برادرای لایک نمونده مونتون لایک های دریغ نداره. دوستو احمد که نمارگ فروب زنده باشه برای جان. نمیشه دیگر چخ کنین کارایی کنید و یگون چی کنم خورم برادر. چی در کار؟ صاحب جون سلام علیکم خوش آمدید. در بالا گذار صاحب جون شریف علیکت بر سلام برادر. در بالا گذار مرحمت کنم لایک افری یک شات بزن برای جون. صاحب جون شریف آدمی نه لایک های زنید دوستو لایک های دریغ نداره کنین درای چخ کنید. من زنده باشم یا دیگری دستگیری کنید دوستو. من زنده ادمین کانال داری خورد دورم دو کانال دیگه برای جون دو کانال دیگه دورم اینجا شدن نمیتونم. لایک های زنید برادرها لایک های جسی ولی پیدا نکردیم. لایک های زنید لایک های دریغ نداره برادرها دستگیری کنید. دیگه آدمایی که نام میبرن لایک هم مونیتون آدمای نامونده هم اونا معروف پروسو معروف بخولم ها پروسو معروف بخولم. یک کس همینجا اون لایف پیوست شویدونی دوستو. ادمین بخون بالا چی با برادر شوید اصلا برادر گفتم که من اینجا دستگیری کنید. دیگری دستگیری کردن گیره تو من کلوش دادوسم. هموطن سلام علیکم دوستان خوش آمدید. یک اون چیز گفتم کنم تا رفت کوچه
اسیردار گفته شدم. اسیر در به دستگیری کنی، اسیر در به دستگیری کنی. شمس‌الدین مرادوف سلام علیکم، خوش آمدید محرمان. همین خیلی گفته شدم برای یک چی کنم اون خوراک هم اجازت باشد اگر دستگیری کنید یا دیگر برادرها. هموطن آمد برادر دوستی عزیز خوش آمدید. این کانال به وای درایتون هموطن با دستگیری کنید، دستگیری میکنه دتون. برادران نعمت گفروف هم درایتون بسیار دوستی دیرینه، بسیار آمدگی دستگیری خوب کردگی. مرحمت کنیتون درایتون دستگیری کنیتون. ریال نمیبی های فیرو با دستگیری میکنند، ویدیوهاتون کمنت میموند. درایتون هم برادر به دستگیری کنیتون. همینجا آدم های میامدگی من اینجا اصلی در آدمی نو شمس‌الدین مرا همین آدم های هم بینیتون خبر گریتون. جوان لایف به درایتون یک آدم در گور برادر های التیماس. کاب نیست اصلی در شمس‌الدین من این شمس‌الدین هم دستگیری میکنه، نکنی آدم جمع نمیکنه پت پیشکش دفیگه. اصلی در اوجه پت پیشکش کنم میکنه. شمس‌الدین سلکه من برا سوجو میگه شمس‌الدین سلکت من برا برادرای دیگر دستگیر کنه التیماس. معروف من ده هستی میگه دستگیری کنه یا دیگر التیماس.
مشی زورت میکنم نمیشی کیه بایا معروف جدو معروف کنی میخ معروف کنی دستگیری کنی از دیگه را التماس با آدم کلوچ نکار من کلوچ خوب مرحمت میکنم اینجا بعد دستگیری کنن التماس مدینه عمر و سلام علیکم خوش آمدن در بالا گذارم مرحمت لایک بگیرید کلوچ گیری لایک به رحمت سلام سلام خوده سلامتی و خوشگی اینجا دروید برادرای دیگری دستگیری کنید من مدینه دروید دستگیری کنید 50 نفر دیگه انا هزار خدا خواه میخه 67 دوست میخه درو مدینه و معروف شد است بشم چون سلکه من دوست برادرو دروی دستگیری کنید برادرای دیگری دستگیری کنید پیش میره دستگیری نکردید نمیره بید پیش تشکر مدینه عمر و یوسف جون میگوید برادرها دارید شما هم دستگیری کنید داشته نصر 51 شدم میگوید میخواد هموطن جدو میگوید هموطن میخواد جدت داره داده یک 15 minute من همه افیر بیزوگ میکنم کسی بیاد کلوچ میتونم لایک های مونیتو من اینجا چخشخ کنیدم
سلام علیکم آقای عبدالله، خوش آمدیم. دنیا سلام علیکم، خوش آمدیم. مرحمت کلوچ خب لایک بزن دوستم. یه کور کارازنده برادرو. دنیا علیکم بر سلام. هم لایک زن دوستم، مرحمت کن در بالا و سلام هم مگه. سلام برای تو هم برادر جان. یه کور کارازیم، مرحمت کنید، چخ کنید. خوش آمدم برادرو، دادرو، اپا و خوارو. هم لایک های بزنید، لایک های دریغ نداره، لایک افرمانید. هم افیر برای شما.
Odam TV. Assalomu alaykum. Do'stlar, xush omading. Like buzama. Najo qo'rqamlar qarosam. Kuluj dolu savada va qo'rqarosam birajon. Like buzam. کسی به کلوش در کار دادم میگیرم همتون رحمه اوه هدیه دوستان یک دستگیری بکنین مرام تب نیست دستگیری کنین لایک های بزنین سوز خدا شکر خدا سوز همه درود همین هدیه دستگیری کنم لایک های زنی دریغ نداره دوستان من کلوش دادم من کم در کار کردم با چخ چخ کنیدم مرودبek خوش اومدی زنده باش برای جان خوش اومدی در بالا گذار چای بزن لایک برای همه با سبشست زنده باش فانتیک رحمت داره سبشه ها راست میگوی فانتیک حرفای خوش بزنه هدیه درایتون دستگیری کنیتون فانتیک مرحمت کلوچه گیر شنیدین دوستان لایک بزن لایک بزن بران شنیدین
کنی حسنیدین دستگیری میکنه تو ادمین دستگیری کنه تو حسنیدین کنی لایک از آن خیلی حسنیدین لایک بزن دوستان اصری درد نمیکنم چی میگی فانتیک مازگی ندیاد می نمیکنی نکنو یا پی خیلی نزن صدای غریبان سلام علیکم خوش آمدید دوستان کلوچ خواب کمچه هر گپی لیشنی نزنید چی تو با ادمین چند تا کانال هست 3 کانال دارم دوستان دیگه کانالم محتوای آماده نمیتونم چی بگم افیرم چریز یوتیوب نوروبات سیتی شبکه افیر من یک حساب شده افیر کاروسی برات حاضر که بعد یا چند منوت 10 منوت میکشم نوروبات افیر ادرا براجا لایک بزن حاضر که بعد یا 10 منوت میکشم افیر تو رفت یا حالی بعد میکنی نوروبات واه ادمین کلوشتی رو در افیر نشونی من این بالای نام حرف آدم میزنی پیکی همه پایانش دستگیر میکنم گاو نیست دنیای غریبان سلام علیکم خوش آمدید مرحبا کلوچه گیرین دادم کلوچه براجون با کلامش یک لایکش هم گرفت خیلی زنده باشه کارهای فندق ده زنده باشه زنده دادم برای کلوچه براجون لایک شود یا شاته بزن ها فهمیدم مسخرگی تو سگره من دنیای غریبان هم لایک بزن دوستان
تونی فن دیگه دو ساعتی دیگه گیر. اگر تونی ده بیکور چی؟ ها بیکور برا خونه اون کوراج لایک گفتم یا لایک هم شد تو گرفتگی چی تو ده کجا فندق تو ده کجا چورن تیگر سلام علیکم زنده باشه رحمه نسک خیزرم میگه دیدم مسیرت از معلوم فندق دیگه اون کورنیز میفندید فندق کور بیکوره چی گی کلوش بی بیت قبرستون رفت آوره چی همین حسن خونه بود می حسن یک سوال جون روز اشکی منه گرفته برفته است میروسای ببین
Haneki fantik. افیر میکشیم پناهتون با خدا همه پناهتون با خدا رحمت برای اومدن آدم نیست ایوان افیر دیگه میره هدیه چی تو هدیه یا ویدیو برداشتم درایتون برادر تماشا کنید السلام علیکم ما اومدم انا اکنون خب میکنیم کنیم چی گپ سوزی فندیک مهریمه چی تو چی گپ و چی گذارم مهریمه سلامتی خوبه پس این ویدیوی در آمده فانتیک بی ما آمده ایم که باز ما باد شود آن دل بر شوریده ما شاد شود مرغانی هوا چمال و بر بکشاین ای جان بیا رقص بکن جانا مخریمه کجا شدی؟ من اومدم گفت چطور مزش نی مخریمه چوکا مخریمه چوکا این گپ جواب نمیتید کو هیچ قچ نویسه سلام نمیکوشین سوز رحمان چو کردیم دیدم اکنون جونیا خوش آمدی چی واکن نویستم نرفت چی نامه میخی وای نمیدونم من چی اول نامه اخیر اومد این با تو جونیا میخی نفهمیدم یه اومد بعد اومد دیر اومد نمیدونم خودت برین دیر بیاک شده گه نومی نوا آخی نفهمیدم جونیا چیکار نه میشه چیه بیرون بارون بیرون چرخ زنم گفتم نشد جونی نوم جونی نوم جونیا نمی جونیا می ویدیو دیدید ها ویدیو دیدم چی گپای نه
Efir یک ساعت شد. یک ساعت زیادتر شده. آدم نیست. ها هیچ که نیست. انیسه نه، انیسه قبر شکندی. انیسه را قبر شکندگی قبر تیاره. قبر شکنیم و یا و احات گذرانده سه. خودش میفهمد و خودش گناهکار باشد اگر نمیبیو. من مهریم هر جگه دیمی دکمه رفتم بودم جای کاری کار میکردیم دیگه آدم کراچی یک هفته نبودم در کار گفت که ادیخ کن ادیخ کارش دیگه. همین روز یک جا برونده رفتنم کار دیدم کار بارون ریخت نرفت. ادیخ مین تو خدا. اوه ابد با توای کار خورم. تو برده گوش جاری کردم قطعی دو دونه کچکه هوایی هم یک برده گوش خورم تا. تمام یک برده گوش خورم قطعی همون کچکای کردیم کچکه میخورم. حاضر که وای خوراسه. گریلا. گریلا خوراسم گریلا. ها گوشت نیست. چوکه چی گپ گذارم. دینه در کدام میفیرا بودیتون چو کردیتون. ها سر شدون. مال رحمه. یک لایک زیاد شد با کسی اومد. میخوای کجا میری و خیادم بیست. این فیلم نسبت بودم قرغان بودم. این قرغان بودم من. این فیلم منیسه نه نرفتگم. این فیلم منیسه به چی گپ شو. میگم این فیلم منیسه به چی گپ شو. سلام علیکم.
گپ نیست. نعیم جان سلام علیکم جان. خوش جانان چطور سلام جان. مخت اینی و چی گپ شد اینی منیسم. نه یک کس گفت که در اینی منیسه غیبتی تو رفت و گفت. هشتم لک سوز رحمت برم. Короче, یک کس نویسته این واتساپ که برات در افیر منیسه غیبتی تو را دارم من نرفتم راست. کی مرا غیبت کرد؟ آخه آدم دروغ نمیگه و آدم سکرین شات کرده است از گواره. خیلی مایل کسی چی گفته باشه خواهش شما گپ ندارم. زور افیر شد انیسه تو آخر در این منیسه شیف بار بعد غیبت کرد. واه انا تیوی امدانی سلام علیکم خوش آمدی. انیسه دیگر افیران شیفین رستوران شوقت گروه. آوازی در کدام وای دیده درخش سرا انیسه در کجا دیده؟ انا دیدی؟ انا وای جونی دیدی؟ تبی امدام لایک بزن و جونی بدی آخه میگوین که در افیر منیسه پیش من نوشتوسن که زور افیر شد انیسه تا آخر در این منیسه شیف پاور بود غیبت کردیم. انا دیدی می درخش سرا گپ حق میزنم. نه من آدم بسیار شد رفتم. خیلی با مایل گپ های دگانه درست میکنی. زنده باشین اینجا. کدام بعد در اومده جنگ خور گفت و جنگ نکنید و چی کدوم در اومدم جنگ خوردیم گفت که وای ای جنگ نکنید و ینگتا و نه پتنوم دوامشه نم پتنوم دوامشه چی؟ نه پمدنوم دوامشه رخشدارها نیره ایمونده شعر ایمونی درخشدارها غیبت کردن یا چی گپ داره دیگه. درخشدارها بشینین بایبا جونده جانی جانم الله یا شیرین زبانم الله یا جانی جانم الله یا شیرین زبان اکاش همین روز 1000 شام کو وقت محمد جان چند شدی سلکه ما میگویم رقص رو این سلکه ویدیو ها خیلی مجبور چون میکنیم 1000 شام میگویم
نه من دیدم کانال ده. ای درخش سارا رفتم اونجا پیشمون ویدیوی تو. من میدونست جونیم پرسمون لایک موندم تو با هستم تو با زنده باشه. پسلین ویدیوی من رو دیدی تو؟ و درخش سارا جونیم پسلین ویدیوی دیدی تو؟ آن جونی دید کن جونی دید در راستی جونی دید. اگر درگیر یکردن ها من شو پذیری بانی عصر درد سلکه موندوسم. انمی عصر درد جنگ انداخته گیدی اونجا. عصر درد لبوفت کجا شو؟ فیسبوک با نمونتن एक استغفرالله گوید خب من کنسرت هم استغفرالله گوید گیر یکردن ها این نرای اومده. او انیسه کجا شو؟ انیسه کجا شو؟ عصر درد لبوف اگر درگیر یکردن قرغان آمد امروز کنه فیلم. غفورزاده من به نزدیکم اینجا کردید می با درخش تو کردید می رکلامو نبی جون کردید می با اوخی دی نگفتن که شما لبوف مرکوف بودید اون کجا شده؟ اوزی سیلکه کنال کوب میکنم مایم کب نیز سوز گبزن اصلی در لوبوفی تو خواه فهمیدی انمی ای سوز منم سوز گبزه دوستم تو شما لوبوف دیدو من نیکه درگیر یکردن ها آه 25 گروپ با همه در رو میبینم. اما اینی علیشهر شما وای به پرتوفتید می فیسبوک با پرسموت را شد نغز نرفت. انیسه خوش اومدی پیام کردم حاضر آدمی کاتارک میشه پیا قطارک میشد که پای پایین بعد در افیری منیشه غیبت کردیم در افیری منیشه غیبت کرده تو انی قای این 100% های ایریم من یکون گفت نه به حاضر وای کنم من میدونم که این گفت حق های من با آدم های درست گفتن که این کار شد وای به یکون وای نیسته کارن گرید یکون چی نیسته من این چیزا وای نه مهریم
نه آخری من تو فیسبوک یوتیوب و یوتیوب کام میدارم. فیسبوک و یوتیوب کام میدارم ها. لب به همی جون گوشم در شما. لب به حوزی گفت بودن که درخش سورا همینجا گفتن که درخش سورا گوید گفت. من اگر غیبت کرد باشم خوب کردم. молодец. کرد یا خوب کرد هیچ گم نیست. دو آدم یا بتونن همینجا در دستگیری کنم. همینجا میشم من تو هستم. آخر نمیدونم گفتن که در افیر قرغان اول تا آخری بودم در اومدم جون گفته گپ نشود برو اومدم آخر من گپا رو اسکرین شات کردم. او انیسا گفت من دیگه در افیرش نمیرم آخر چیکار کنم. انیسا جون من راحت زیخ کرد. این گپا نبود آخر. من همه هستم میگم اینجا. نظام نت точка نقطه نت خوش اومده مرحمت کننده بالا گذارم. جنگ نمیکنم من آدمی جنگرنده را بد میبینم. جنگ نمیکنم. از گذشته های زندگی یک نقل کردم. که همین خیلی گپا شده است. اون گپ نخواهیش گپ نشده دیگه. نظام بالا بگذاریم. دو تا شعر خونه نظام خیلی لایک و نگه لایک زیاد نمیشه. شما فقط لایک زیاد نمیشه. یوتیوب شما چاپ کرده. نظام اکاش خوش اومدی. با انیسا گفتن که من نمیرم دیگه افیرش. خواه правда глаза колет, говорят. Правду глаза колет. мехрима خیلی подговорка فهمیدی که نظام با همه کانالات شب کما مهریما اینجا شبک یکم بار دازم مهریما گفت دازم نظام التماس با کانالاتون شب همینجون با کانالات شب هم مهریما با خدا یکم بار که آمده در افرا آدمای شب نمیگه. راست گفتم ای پشتی چمکی گفتاسی. راست گفتم ای پشتی چمکی چی گفتاسی. آخه چی گفتم آخه گل توری سر کردم شبک سر کردم. زنده باشی. اکی شبک کلم. آخه من در این که هستم که با همین کانالو با یکم کانال نوشی هستم که مهریما برادرها همین همیجان درایتون التماس دستگیری کنین. نیزیق شدم همه را بینم شب میگه مرا یک سر کنم. گفتم گب نیست. خدا محتل اشاره بودی که من نبیام. خواه غضب هم آمد واسد دیا نظاموف یک تا رکلام کنید یک کم در آدم بیایم. دستم غلطی که بالای دیوام بردارم ها یا نیسا. بالای دیوام بروی با وقاق نگفتی. نظام اکر زنده باشین. هب نیست همون یک آفتاب زادم من راست همینجوری تیله دیده و لایک 100 شبکه
لایک 100 نکن میشد انشالله باید سکو من نکن پای قدم گفته سونه همینجا کنی بینیم پای قدم کی به لایک 100 میشه نظام رحمت شما نظمی همه جان چند کانال داره اجینه همه جان دو تا می سیت کانال داره توچنش نظام رحمت همه جان چند که گب زن اتون نظام موف چی به خواب کرده تو گل در بالای مرسدس لایک ها در درون یوتیوب نیست گلت گلی زندن گل خودت رنگی زن olur نظام چی به همه خواب کرد این کسب چیفی یا تبا یا توی به این چی گب بود هیچکی گب نمیزنه 5 تیل های منده یک ها دستگیری میکنم شفقت کو برادر 5 تیل داشتیم 5 تیل به کانال دارن داشتی در رو همه باید دستگیری کن او کجا رفته که گب زنید همینجا این مردم کجا شدن ستاره برآمده قریبی روزه در گذری ما نگار بخمال دوزه ستاره برآمده قریبی روزه در گذری ما نگار بخمال دوزه جان جان گردم بفاد آقا چون میکنی محکم ولگ میشیم دیم برند والچیت گفته آمدت گردم قد آمدت گردم تو یارکی من باشی از آمدنات گردم آمدت گردم قد آمدت گردم تو یارکی من باشی از آمدنات گردم افتا بازار سلام علیکم زنده باشی برای لایک رحمت مرحمت کلوچه گیری رفتی رفتناش صدقه را گشتناش کم نیست شهودکا شما دا هسته بلشتان آمدت گردم قد قامتت گردم تو یارکی من باشی از آمدنات گردم یونیورسال تیوی سلام علیکم خوش اومدم مرحمت کنم من کلوچه قبند بالا کنم رفتی رفتناش صدقه را گشتناش رفتی رفتناش صدقه را گشتناش ای رو مالکش ماندنه رحمت شما با لایک همه شرط بزنی نظام اومدن دو تا شهر که میخوام نظام دینه خیلی وقت گذشته با تو قدی بابای آرام من خودم را بارها میراندیم
Universal TV همون لایک یک شاته بزنه. آمی جون میخندی. صدایت میکنم مادر صدا کن. ای خانه برد نه برد کن نگم والچیتسا باشه و یا با میخوانیم برای والچیتسا. Nizomov Nizomov گریختار کجایی؟ سلام من هماندگی من подписчик Universal TV лайк мон ягон урус дарад ягон урусит дорад шумо кам мегиред. چی؟ آدمای پشت تلویزیون بودگی یا گپ زنید تو. آدی نه با من Ruski daroyat gap میگیرین. Ruski ne sekunda. Am tam gumku. Am tam çok çok pardon. Am tam tu yameş. Nasıl yapacağım amicim? Mazam güreh, mazam güreh. Kabza دیگه هفتش خطش amicim. یک روز میشینیم بچه خانم. کم نیست وقت یک روز میگویم خدا خواه. زند میخریم گریختی کجا گریختی؟ کم نیست همینجا. ما یکون تا همونجا با یکون تا نرمانیکاش یافته میبینی چخ کرده میخریم من کرده ای ها کرده ام. من نمره دارم کو.
من نمرات دارم کامی جان. یا سر دهنت پری عرش و حامی جان همین نمره خودت من بحث که کجا شدی این نمره تو نه حامی جان. من این نمره 84 69 خود نه فهمو وای استوچه بینم استوبه هیچی کار اومدم همینجا اوجا کار اومدی همین فهمو حامی جان دندوناتون گریزه. Добрый день, Апашка, خوش آمدید. مرحمت کنید. سلام علیکم. سازیدم که ساز رحمت شما پرسیم رحمت برای آمدم. خواه حامی جان نوشته ایست حامی جان پرپر نشو. حامی جان دندانات بریزد. این شب بمرم امشب شبیه تابستون نقص کنیسه. حامی جان خواه نویس باید شده. پشکه ما همینجا لغلق کرش شگیم دیر نه مرحمت کنیم. ما اینجا جای همین لغلق کنیم رحمت. از سری افیر همینجا شتم میگوی تو در سری افیر همینجا میبودی اگر مهینه درام از چه جواب نداد دروغ میگوی. من یک تیل نوکیا 33 دقیقه کردم 5 تا تیل داشتی همینجا. همینجایم نیسه سازی خوبی. من مهین زیاد سراغ کن پیدا میشه. مهین دیدی آخری میگوید که در اول همینجا بودم ینگا جون گفته پرسیدی ینگا نه آزوی هفتهش این تمام ینگی هم برو من دوبری سلام شما نغزمی من آمد دگونه آمد مهین دگونه در اول افیر همینجا بوده. تو اومدی سلام دادی سلام متعلق نگریف میگه در اول افیر همینجا بودم دیدی. من آمدیم وای من آمدیم که نیش برباد کنم. ماهی اکنون نگاه کن چی میگه. یونیورسال 248 همه درایت همین وای به جونیا بشه به جونیا به ماینه جونم سازی کارات خوبه. شکر نشته که اونه همینجا مهینه بشاف جونیا به مهین تیز برا در جونی بشاف که جونیا وابشه وازی تو با بیزی میشه. عصر میدیا سلام علیکم خوش آمدید بالا گذارم. دوستان لایک های دریق نداره زنه فضا افیسال سلام علیکم خوش آمدن بالا گذاره. اگر گیریه کردن ها یا ربی.                                                                                                                                        یا ربی
رحمت برای لایک. 1406 مونم ماهین درو همین دست درو تو هم من همین جونی به شوی تو می شود. Что там? Фазо официал. Все нормально, отлично. Заходи, пообщайся, дружись и лайки в эфир ставь. Вот Джуни надо 1000 человек набрать. لا 675 بالون نمیره. محوج سیلکمون دوزان. محوج بعدی تو سایت شده بود دوجه منه 1000 دستگیت که یوف پاس یوف قریبی دیگه. ای ام گوچی سلام علیکم خوش آمدی. بالا گذارم لایک بزن اگر شود. برادر گوچی کرسوفکو مرحمت کنین من اینجا اومد. من به همه هستم تو ده. مهریمه من ده بشه شدم تا. لب بای اپا جونم. اپا جونی جونم گو. لایک به گوش زدم. زنده باشه رحمت. من اینه هستم کمین ماندم. جونی من میگوید. مرحمت اینستاگرام دارم چند تا چیتر خمره در پشتی کانال مانده شون. مهریمه اینستاگرام داری چیتر خمره در پشتی کانال مانده نشوندی. اوه رحمت چرا مونده مهریمه؟ در پشتی کانالش چی مونده؟ بانیره میگی. بانیره گفتازی تو بانیر نداری می. من چشم نمایان که بانیر با. مهینه یک ای آدمش پرسیدی. رحمت بجان سوزنم شما. دارم مهین اینستاگرام هسته منده. صدای مردم سلام علیکم خوش آمدن در بالا گذارم. مرحمت کنن اکا ابراهیم خوش آمده. گل در بالای مرسدس در پتپیشیکای ما گم نیست. کوپی نوید من درو. رحمت مهین گلت گلی زنگا خودت رنگی زنالا. یک شب آن رنج که مادر کشید. السلام علیکم همگا. السلام علیکم خوش گلیسی. Спасибо за лайк. Спасибо что заходили. Пожалуйста. رحمت صدای مردم که ابراهیم رحمت و لایک های مونت همین کانال جونی به درایتون دستگیری کنیتون. 47 لایک ماندم. زنده باشه رحمت. ازبکم رحمت اسمت بخدا و اسمت شدن خیلی که ابراهیم و اسمت بینه دیوان اسمت اکد ارتیز نام دوبره نامه دوبره. نه اسمت گنده خیلی شدن و اسمت $500 سلفی میکنه قدیمه اینه. آواز خونون کن حافظ همه مرا میره. انیسه میخنده پیدا بری. محوش هم خنده. خیلی خوب کردم بس کردم. یکی چقدر میاو. صدای عاشقان السلام علیکم خوش آمدن در بالا گذارم. مرحمت کنی با لایلاغه با کافکرای لایک بزنه.
یو یو. انیسا هم پیش باش که میام گفته هم پیش تو. ساز خوبی. ساز رحمت از شما پرسیم. رحمتی کلان شکرانه الله ساز. او دوستان لایک های دریغ نداره زنید. بختی بگ 21 جونی میگه از شب ادمین چوکن دوستی همین داشتم انیم با آوازی پیشک داره کویا این آوازی شیرخون. مهریمه اکد گرگ شده چی خیل کنیم و خیلی والچیتسا بشه. صدای مردم میخندم. حال گوشت بیریون خورد گفتن ای کار گویمشه یعنی سر گفت جونی کو بیشه مانده. میخریم آخه هر گپ صدای مردم عجینه هستم زنگوش کرد کوچکدون من شیر خانکی اگه نه گرگی تایور میشه با یکون کسی نخورد. هم من رفتم یا پی دوبردین بیسته کجا میرین بیسته دا پی دوبردین کجا میره. رحمت زنده باشی عجینه اهی محوش صدای عشقون بهترین یک وای مونده کمین مونده. ویدیوی پسلی مرا کسی ندید در روی بینه لایک شات کنه. Özbek Özünge bek salam aleyküm خوش بلیسیز خطی عجینه خودتی عجینه. انیسا ادمین خورش میکنه حوزی مهریمه من مهریمه بنویس که بینم میگه در اینستاگرام محوش خوش آمده همه جونی جون добрый монаша қаҳраш кунад ки ман ба медонам чо кунам. ай чо мекунӣ нафаҳмидам чо ту гапҳои ҳархеле задосӣ. зиндаву ҷовидмон ҳар ки нагӯном зист казақи башсигири. ӯзбек бародаро силкамондоза шавед ҳозир мебиём маҳин меҳрима куҷо мери маҳин бо меҳримаро куҷое кардӣ. маҳин шаб телефони очад кар як плейлист мо самолёт бисор кард яхо садои мардум чӣ
کپوی خیلی ادمین یاد گرفتم. با همین قبل نمیرسید. نه همینجا اون با تیل دیگرم میدارم. همه خیلی بگو پلیلیست های ما ساعت های تیز بود کنیم آخی. Последний видео دارم ببینید هم. بگو کپوی خیلی خواندیم اینه جونی میخنده. شش ساعت افیر میکنم این روز که کنم. 6 ساعت نمیکشم افیره. چه خیلی میشنه باشه کو صدای مردم کو مهینه بین گفته سا اگر درگی ما لایک موندم اتا کوکو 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 اگر درگی یکی آدم Последний видео дорожен دوستا بینید که ما قاب زنین این خصوصی همه قاب زنیتون 1 2 3 4 برفتین قاب زنی مهینه میخنده نویستم مهین واه ها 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 ووه هو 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 اوه میخنی من نفت تو مانده زیافکار روی کردی کو اسمت همین میگم یک سلفی برای اسمت گرفتم $500 بدن مایی Очата бегу, удачи тебе, брат. И вам удачи. Спасибо, что заходили, поддерживали. Ки Джонни Гуфмара. Джонни. اسم منم با گفت جونی اگر درگیر یک تنها خوش اومدن آدمای نو نرگیز سلام علیکم خوش клипсиз как дела спасибо за лайки توبه گفتن توبه кого есть сообщество ставьте немножко народ чтобы тоже сюда заходил جونی جونم بیا میمونم сообщество خیلی گپ نیست گرمونی بره خوشتون محوش میکروفون گرفت یکون یک رکلامی کند سخت میکند شور شیطان که گوشتون کار نشود گوشتون دورتون که وزید که زیل در دستی محوش جونی هیچی رخید نکردی که сообществомونو میگه زنده باش
نه بلا لزوری ساقی می گذاری. کم نیست برای جان. زنده باشی. رحمت صدای من رحمتش هم رحمت. سلام آدمین. سلام آسل دار. سلام انیسه بگو. انیسه دمیجه. انیسه جونو دمیجه. چه خیر نه. پروستو. او میشه اگر از نداره باید موسیقی شاسته تیم سخن کن برادر. هم لایک بزن. سخن کن گابزا. اگر اسمت بگم صاحب شست در اگر فورا اسمت بگم صاحب گم کن اسمت محوش کرده فریاد داری پیچکی جمع کرده سی اسمت صاحب شست کنیش با $1000 برگیز گم کنش موسیق دوستم لایکی هم یک تا شاته بزن. زنده باشی. رحمت برای لایکاتون دوستو. سلام اما کسا ریخی سلام. چی پروستو چی نفهمیدی. انیسه سلام علیکم. چی با انیسه جان بود کو موسیقی مانده پادپیسات کن جونی. چی باشه جونی معنی میخریمه صدای مردم. انا انیسه جان سلام علیکم میخریمه. انا علیکم نمیگیره تو جونت. موسیقی رحمت کی صاحب شست و دارد کی صبح مونده من افره اصل ده انیسه جونی چوکردی سرخک شدی برادر یاد دستگیری کنین. میخوام میگه برادر دستگیری انیسه جون میخوام من رفتم در این جهان مانندی من لایق نمی آید. کجا میری بی انیسه. انیسه دستگیری کن. ادمین مرا گوی دستگیری کنن. ای جونی باید دستگیری کنی تو انیسه را عصر درده برای که از سخت جنگ میشه. جنگ که میکنی تو کپش نگریزه. قپیده داره که نگریزه جونی. آروم شا اصلی آروم شا اصلی نه را و نیسه یکون کس کم تیاد بلوگ میکنم. نرا و نیسه میگه موسیق پادپیسات سکن منه بخشش نظام خواندم. یکون کم نه چخ بید مرحمت اجای نماز نیا کنه شد میخریمه نظام مرم دعا کنین. کردگیم برد
علمی خیلی خوب خوش خوب میکنی. صدای مردم اکی بریم چه خوب میروی. هوا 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 نظام دینه چه خیلی وای گذاشت 23 چه خیلی گذاشت گوشت در پیشتون پختوسه بود کردم جونی میخریم این معنی جونی چی باشه یک اون وقت دیگه نظام همین طرف های پداس با یکون جایگون کرپار نیسمی اینا подписаться کردم لایک با کبال زدم زنده باشیدم دوستو همین کسی ویدیوی پسلینی من رو ندیده در رو بینا که زور میشم با لایک بنا که вообще گره نمیشنه میجون همونجا کجا با میجون و میجون کجا با نفهمیدم نفهمیدم نظام و میجون کجا با چرا جواب تیم امرالله دوستم بعدی صبح موندم تمام دیگه خبرم نگرفتی خوش اومدی نظام و میجون کجا با کجای پداس با ها که اومده اون کس اینجا حوزی میخیزم رفت کجا باشم زنده باشه رحمه باشه بالا گذاری برادر نوامدگی نظام آدرس های میجون گرفته من به وای بنویسی واتساپ التماس حاضره که یک خدمت کنیم من خیزم یک پیشم کرد چه کنم اون بیسا حالش شدم من شما ده همین تیلی همون کسی چی نویسته که همین خیلی همیشه نویسته بودم نمیدونم من تلفنم یه بار پیش زگروز کشون نیافتادم بهروز شکر سلام علیکم دادرم چطور خوش اومدی مرحمت کن در بالا گذار رحمان یک صبح هم کنی گنده زور میشم بهروز نه یکان ساعتی دیگه افیر کنی کم تر ساعت جمع کنم دادرم نظام موف همون آدرس هایی که من پخت هاید کجای پداس رو باشم که حاضر من تایم نمیراشم اوکی انیسا پیشی کند لبا ساعت کم حالی برن امالله اکش زنده مانی 2000 نشت از حالی بیروز قرغان سلام علیکم ای چوکر برای جون سلام جان خوبه چیز مزر نی زنده باشی برای اومدن رحمت خبر میگیرید رحمت دوستان قرغان بیا یا آدم به شناس کنم جونی به شناس نمیشه جونی به امرالله من رو подписаться کنین لایک های زنه دوستان молодец به خدا 3400 باشه این من حالی 2000 نمیبرم یک صبح کن کم نیست
Лайкам Қурған мефаҳмам канишна. Қурған привет. Қурған қадим ҷони шиносам чи лайкҳои бизанед собҳои киси даргирмай соб мона. Гап нест Қурғанҷон, ягон гап надорам браҷон, ман ягон вай нестам. Файша корро бигин кор ба вай наши. Асри дар 86 бо зангулаш Амрулло мегӯяд. Привет, чашмак задоса. Қурған сози хуби чол дори, шери нар Низомов мегӯяд. бародаро лайкҳои зани, лайкҳои чатар карда бизани. Қурған силкамон доса бародаро. агаш бо ҳамин калатон бешаванд, саротон метарошанд. Низом ака сози, шумо сози, ака Амрулло сози, зинда бош. Қурбон ҳамин ҷуни ба як вай шаҳршинос бошам. Шукронаи Парвардигор соз. кисе лайк намонда бошад монад дӯсто. ҷуникани Қурған чо кард? Аниса чок кун. Аниса бародаро як дастгирӣ кунӣ. берӯ сог монди берӯ. Аниса чока. Аниса чока. Кайми лайкҳои кисе намудаи мона. Кисе собам дорад соб кун. хош бошад соб кунад.
Курбан, спасибо за сообщество. Фарух блогер, раҳмат барои лайк, хуш омадӣ, зинда бош. Ин акаш девонае чӣ? Кадом ака? Чой кабуда ки Аниса чой Аниса дасташа чойкунӣ мондага чо карда боша? Фарух блогере дароитон як дастгирӣ кунед бародаро. Шавед мешавадатона. Низомов ҳаминҷоми шумо? Як ҷо гап задам, як бахшиш бародаро. Эълон духтаро эълон гуфтасан. Чӣ гапе аст? Гӯш кунедтон. Беҳрӯз шудамата. Ҷони мегӯяд Беҳрӯз. ҷони шудаста шав асри даст мешӣ дӯстам. ҳомиҷон гуфтаса асри дар мешӣ ё не? Кани эълон чӣ гап боша? Аниса пеши пухта паз рафт. Аниса худашо пухту паз кароса. Қурған кадометон шукунен ма зангир айс сини 18 то 20 солара. бародаро Фарух блогер занг гуфт зад. Эҳе бародар оша. Фарух блогер занг гуфт. Як дарои давам бинедон ки лайк намонда имона. амруллои дароитон дастгирӣ кунедон. Фарух блогер занг гуфт за 18 сола то 20 солара мегӯяд. Касе шӯкунӣ боша марҳамат мегӯяд. Ана инҷа объявление зангирӣ шуд. механди шахва брат серьёзно ака эълон кунака. эътизо болон намеояд. дасташ болон намеояд. асрижду тобае. бародаро хоҳаро кадом одамеки шӯкун бошад марҳамат. Фарух блогер ба зандаркор зангирон шудааст. мушиқ ягон га эфир ба занг гуфта гуфта кани ва сообщество кунам вообще кар. шидам омиҷон акаш тайёрӣ чӣ хел боварӣ сарвон тӯй тоқат мехалима. ман ба зан дар кори 1989 год ва ана ҳомиҷонам ба зан дар кор ба духтаро намоз хон ай худо тарс бошед эълон кун шавқа. духтари намозхон ай худотарс боша эълон кун шавқа. бародаро бо духтари намозхони худотарс боша мегӯяд. ягонта нест вай кофтоса. асри гап нестам то охирама. тоба зан ё эфир мегирифтӣ ки 6 канал дорад нависад. касе 6 канал дорад нависад амруллова. дӯстон бародарон лайкҳои дариқ надоред занед. кадомеш кунад номерошо мона касе шӯ карданӣ бошад. ман 28 канал дорам мегӯяд Фаррух. ҳамин шумо бозор инҷада. беҳрӯз шудам дӯстам. беҳрӯз чо кардӣ? эълон Фарух блогер
зан гуфтост аз 18 сола то 20 солара худо тарс бошад, худо намозхон бошад, марҳамат кива дар кор номро шуд нависад. Рост ҳаминҷа уфа билетиша мегирем. Аҳа, рост мегӯӣ ҳаминҷонӣ. Мусиқ элон манам дар кор, элон манам дар кор мегӯяд. Бародаро ҳомиҷонам занг гуфтааст, марҳамат кунед. ҷонӣ механдам, ба фикрам ин духтаракҳои инҷа шӯра дидагиянд. серначи афғот пухтосам ҳозир ҳамаба мешавам бахшиш рукам тасвида. Як сому берӯз последний видеои манам бинетон бародаро. Як мерседес 1 миллиона падарка ана музик тоба бугӯ. Гап нест қурбан, худат бибин, худат ба гап. Ягон гап надорам браҷон, бехифагӣ корат боша корта бин. Як падарка мегӯяд ҳомиҷон бародаро. ҳаста ягон мерседес нест, ягон духтари шукун. Ман рафтам, агар касе дар кор номерои дар профил канал ҳаст, гирад эълон кун шафқат. Бародаро Фаррух ба касе зан кофтоса ба даст бинетон. Бехтовар 571. Бача нав одам ки чо меравӣ кафши адми 87 зангулаш қатӣ. Қурған мардум мегӯянд ҳеҷ ҷо нарава қурған, беиста мегӯянд. Не, просто бефарқ шудам. Қурған туям занков шудӣ. Астағфируллоҳ. Марам шу эълон кунам, ба ҷони мондам бошад гуфт. Мерседес класс 1 миллион. ҳомиҷон мегӯяд чива акаш чӣ карде ки соли 2002 то 1999 дар корманд. Ваҳ манам ягонта ёбетон. Мана биё ки баҳор аст, гул дар канор аст. манам не ки худамам ҳамин худи ҳамин эфир кунам гум ки админам ба ягонта ёбетон гуфта. Кадоне ки хоҳад ки шӯ кунад дар канали админ биёд, мегӯяд дачи рецепт. Молодец. Шукуров як ваймон соб кун. Шафқат ко кай ба ҳазор мешавем иншоалло. Ман рафтам брат, админ брат, гап нест браҷон. Шукуров як соб кун. ин не дар ҳамин вақт худам безорам. ду 1999 хадваш аввал бичи ба бигӯ. эълон кун брат. Фаррух ба зан дар кор. Бародаро зан кофтоса ки шӯ мекунад марҳамат кунад. ҳаминҷа шудам. ҳомиҷон 949 шудам мегӯяд берӯз. Ким ба шавам эълон кунед барото. акаш тинҷи бошед дугона неста. акаш тинҷи боша дугонам неста. ҳаминҷо кадом дугона? Ягон дугона дорӣ? ҷони ягон дугона ҳаста?
از زبان و از گلی زیبای تو او 01 سلام نه بالا گذار mana dodum ta kuluş bızan laki bobo gira kuluçte dodum kulun beruz man şudum şuma ba kamen mondum admin göğe ki man in خیلی bak ne to o beruz homicon meşavad şuda boşa tamam şu homicon to ahir mesela John bot to narav dara Johnny bot tu dugonaram dori hay baroy yani fakir nastarin çitti das به شوخی یگان بچه جانور مانده باشد شما میگنی شیف دیزلایک ها زنده باشی فرخ من برادر رو با شیف دیزلایک ها نمی فرخ های لایک با حالاش بزنید برادر رو لایک او کلوچ دادگی همون لایک بزن فقط خیلی بروم ای بیفرگی را نسترین چی دیده گم نیست مایل شکرش مهری من نفهمیدم چی خیلی لاخه یکم چی نوشته مهری من دلیت کارم اسمت کارم گابزن افیر هم فرخ منم دیتانزا یکم دختری خشروی نماز خان کافتا ساعت یکم شوگیر من همین فرخ مرا رو ویدیو دیدین دیدم که برادر لایک های بزنید ویدیوی پسلینی من هم بینید کو Omicjon silka mondozad دوستا امرولا silka mondozad دوستا o 01 silka mondo کدام در لب ترانه دریا روانه روی کفیسه شم تیجه سلام علیکم خوش آمدید مرحمت کن شم بخوابور بنا دستگیری که من می نوشم بعدی یه روز میگیرن خدا از روی آدم کرده نیست رادیوی آزادی من با لایک زد فرخ تا شم بشه تا آخری سیدان 2 ساعت تا خوب برشین نمیشه شروع میکنم تا خون برینشه نوی ما شو نمیکنم بزنه لایک های به دوستان شم لایک بزن دوستان جون سلکمان دوست امروز سلکمان جونی هم جونی بدرایتون دستگیری کنید که تو 1000 نشه و شوی نمیکنه کی 1000 شد باید کی کنت شو پیدا شه دوملا عبدالقادر 50 از نام براتیشکام زنده باشی فرخ نه دیوانه 55 لایک کلوچ دادم که دوستم کلوچ دستن آمد گردم قد قامتات گردم تا یارای من باشی در بالای دیوان گردم رحمت برادر فرخ زن گفت زد یگان چوکون باشه مرحمت کنید در روی زن گفت زد این شب چه شبی است شبی گداز است این شب شون تجا اوبونه شده میشی میگه امرالله. 1  Приколи тоҷикиш
qiling nazam besh va chaqchaq kuning agar vas laykot rahmat birajon o'zi yakta برآمد رفت همیشه بعد آخه چیکار کنیم من هم همین دینه چند بودم این شب 20 کس رفت همه جا هی 30 کس رفتن فرخ بگه لایکه فقط دستگیری کنه یادگیری همین باید داره نوست 52 بودم وشال گریخت مرغا دیگه هم نه میشه اساس همین دیر آید و شیر آید آمجا اونجا یک تا با برامده رفت دستگیری کنه دوستای یادگیری التماس سلام سازی همه کسا خوش آمدید شما تیجی زنده باشی شدگیم شما با جونی به درامده شود جونی اما یک تو خوش نمکنه جونی براتو اینه چور کانال لایک موندم خواهی برات اعلان کن براتو فاروق بلوگر زنگ افتاسه یکون شوگیر باشه مرحمت کرده در امرالله اینجا با 6 کانال باشه 4 کانالش کنیم لایک کن بخ سلام علیکم خوش آمدید در بالا گذاردستم شم شدگی من با لایک های زنی دوستا برادرم بخ کلوچ دادم من با شدگی اکا چی با من بگو یک چل بودم سر خیزم یک 14 شدم سر باش رو بید و یوتیوب توضیح میکنم جوری جون ادمین چی با کلچه مای کلچه میگیرم برات که توضیح یک ویای درونده برای می روزی سیاه سلام من با یکون آدم نشده باشم منم شوم من روزی سیاه لایک بزن بخ دوستم لایک بزن کلوچه بیو میگرم دو دیگون گم نیست وای با انیشه ایستو همین روز هزار کنمشه مالا گم نیست میخریم بخ شدم تا جونی شست شد زنده باشی بخش دو بازانگولا شم تجی یک 16 اکا امرالله السلام سلکمان کانال جونی ویدیو رو بسیار کنید 1000 نیدو 1000 میشوه لایک هم زنی دو سال دمای لایک من جونی مجدو براد جونی مجدو تیبی براد میگه بخ همون لایک بزن اگر براد نزده باش بخشی شدگی و مکش بخش شدگی و مکش میگه بخش دو تا آخره امرالله سلکمان دوستم اینا در گیرانی من تمانی من اوی در یک نمور 5 تا اکاونت شایدگی باشه توضیح میکند یوتیوب بیا و نیکو امرالله رو پوشیدگی اون به خلاص کرد بودن مرحمت کرد اون به همین کنه همین دوستم بهروز با بهروز یا سبچه است اون گفتم نمونده کو
جونی سیلکمون باشم من سیلکی عجینه کال خورد موندم مکمنت عجینه اومی جون سیلکمون دوست جونی دروی یادگیری دستگیری کرد جونی 181 براد نار ها برخه میگه نفهمیدم حاضر میام برات گاب نیست برای جمان بار بگی نصیبش امرالله برات کینو پلت монтаж امرالله برات кинои پلت монтаж айёд тенҷ меша мушиқ ба худо ҳеҷ кай нашуд ку баха мега баха обуна шудам боз занголаш амрулло мега ой шом биё шай секрета акаш эфир чирни кот рафтагӣ шумо рафтагӣ шум теҷа меши ё не гап нест брат шудагиён баха то охира сабшестум монам зан дар кор шавқат ака гап нест сабшесте дела шавад ҳоли мемонад дилам мезанад сабшестумон дастгирӣ кунед якдигаро бародаро дӯсто хоҳаро апао омиҷонам занг кофтост фаррух блогерам занг кофтод инҷа худо мегам занг кобам чи О, ты меня про, потому что Новый год, потому что... Берuz Rahma. دیدم رحمت برنجون همین جون من همینجا اوه اکا شما در روسیه در کدام شهر در پادوسک همین جون من در همینجا گذاشتم هیچ که نشد کدام نشد شهر که گل مهمان کدام نباشد پسند میکنم Аниса, привет. Акаш ҳозир меом як хабар гиред манда. Куҷо рафтӣ ту? Бо Беҳрӯз шукру баша манда бародар баха мегӯяд. Нозанин нозбагӯ Шавқат зан додаси Ҳомид. Шавқат зан додаси Ҳомидҷон. зан меёбам ата мегӯяд ягонда. اگر درگی انیسا اشنو صورت فیسون واتساپ تلگرام ایمو در این جهان مانندی من شدم بخا شدم میگه بیروز بخا در این جهان مانندی من تا در این جا یک ماشم بیروز سیلکه اموجان نمرو با بولون را دادید امید یک تنی 5-6 تا زن شوقت
با مایلا حمید یک تنی 5 6 زن تی شفقت و مایلا حمید جان نمره بلند را دل کن حمید جان واز بین نشه جمع میکنی صورتوی ویا ویدیو سیلکمون بران یک تنه 6 زن تی شفقت مایلا امرالله مردگوار مانده شدی یا نه لایک های زنی دوستان انیسا موسیقی انیسا یک شب آن رنج که مادر کشید با دو جهانش نتوان بهروز 105 با زنگوش برد آبونه شدم با زنگوش 100% به فریب خواهی ادپیسات کردنی از نو میشم توری برند بخر احمد اکا جون گل در بالای مرسی در همین انیزه گم نیست مخریمه و انیسه رفتن каноли мо кушода марҳамат хабар гиред дастгирӣ кунед бародарон канали берӯз ҳояй дароят бинед берӯз саломат бошед бовар накунед агар ин духтарако куҷо шуданд духтарако рафтанд куҷое омад ҳозир мебиёд мехрима шаҳром салом алайкум хуш омадед дар боло гузар дӯстам як чой бигирам лайк як шата бизан салом алайкум сози хуби баратон соз раҳмат мусиқ ин духтаро маззашон рафтага рафтан дастгирӣ кунед бародарон мегӯяд баха беҳрӯз чанд канал дорӣ амрулло раупов мегӯяд мусиқ бушам манда бародар баха мегӯяд даста бушу боло бигзар брат салом бародарон админ соати просмотр чихел бинам монетизатсиям гирён нест соати просмотр дӯстам через вайдерона Google Chrome медароидед Google Chrome кати медароидед короче садои ғарибон через Google Chrome медароидед
اوکی. صدای غریبان نولدین دستگیری کنین میگه. شبایم این شبایم این شبایم، اگر از درد رو از بوم برویم، اگر با اره برن هر دو پایم، بزان و گرنایم بی وفایم. خای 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 خای. اصلا این ویدیوی موندگی برادرم بینه لایک شورک کنید داشتم. من حاضر دویم کانال خدمه بیام علمی زنده باش. خوش به حالتان، خوش به حالتان. سلکه کار نکرد دوست دارم. سلکه کار نکرد. خیلی چیز وای درو گوکو خورم. خوش آمدن. رحمت برای آمدن. دوستان یادگیری دستگیری کنید ها. موسیقی برادر سلکه من عصر درد آمد. ولی براد من ویدیوی ندارم. شالا پگه یا بگه ده شا حالی نو کامپیوتر خریدم. فهمم. ویدیوهای ما پلیلیست های ما رفتن گیرم. موسیقی چه آموزش یوتیوب. سلام علیکم، خوش آمدی. بلالزار خوش آمدی. زنده باش. رحمت برای آمدن برای دستگیری. برادرها خیلی کانال بهترین در آیتامون آموزش یوتیوب چند کانال داره. دستگیری کنیدش. رحمت برای لایک آموزش یوتیوب. اریک سلام به همه. بچه هم سلام. آموزش یوتیوب خبر گیر کانال نو برات بخه میگوید. خزر شده من فقط بعد پیش میکنم لایک نمیشه. ملدیس دستگیری که مردم دستگیری میکنن دختر. در آیت آموزش یوتیوب را درو دستگیری کنیدتون دستگیری میکنندتون. سلامت باشه. آموزش یوتیوب خبر گیر برادر میگیره. در خبر سلکاتون منیتون خبر گیره. دیدم برای 3 ویدیو داری. که 3 ویدیو دارم برای من دفیگه ویدیو دارم.
زنده باشم. آموزش یوتیوب سیلکا مندازیسو. آموزش یوتیوب 717. آخره میگم فهمو. یک ویدیوی بهرام دارم برادرها در همینجا برای بهرام شیرخوندی کسی در ایماش پدیلیت کنه خیلی خوب میشه. آموزش یوتیوب این کانالی دیگه تا ها این دیگه کانالی آموزش یوتیوب کانالی بایش فروخت مول پس بشک دارشه. آموزش ده لایک ده پیش نتای آموزش یوتیوب شدگیم دینشم با خدا سکریت های من امرالله راوپوف. فهمو این امرالله و آموزش یوتیوب بایم به حسب لالزار آخه در 9 کیلومتر کو اوکی در на классником поделиться میکنم. همونجا به هست که براجون در همین وای درو کم نیست. من همینجا به درو هست همین ویدیوهای من به درو برای بهرام گفته نوای کردگی هبی از سلکش میمونم. من باز در اون کانال دیگه آبونه شدم. اوکی موندم من همین سلکه خیلی کم تر دیگه آدم جا میشود اگر یک کم تر دیگه افیر میکردیم بس بود. آموزش یوتیوب نبوده که من شدم امروز. آموزش شدم برادر بخه میگه آدم نباشه افیر کشم می. یا الله چو میکنیم کنیم که یکون گگه میزنم. سلام با کی داده باشه الان نیست یا اکنون بیگاه شو سلامتی اکی شبکه دایمو پدیلشش کردم برادر میدنوی قبل شبکه گرینی رحمت دوستم حضور رحمت استواش
شفقت 100%. وارنی باشه. وارنی و گرنی. انیسه آش پخت دیر بعد در آمده. آش پخت شما همش چو کردیم افیر کشمی آدم نیست. سه نفر نیست، 2 نفر نشون. دوام آش بسپیس. دنیای من یکتای من. عشق غریب آموزش دو میگه اینه نکشه که آدم نیست خیلی برا دیگه شویی میبایی مثل نخواه سلاتش هم نرسه انگیسه یا سلاتش چقدر خوردی آموزش دو. هم خواب کردم همش خوردیم پیتزا میشه نیسا دازم. یا الله یا رحمان یا رحیم. کانالی نمیدونی کو کانال نمیدونی کو اتویا دستگیری کنیم اتویا دستگیری کنیم میگه عشق غریب. در زمینان ریزه ها را چین این میشن نونی خوب باشد و این دست
خودت میشه چی نه. آی دست خودت آموزش دو وای ماما جان. من کانال ندارم اسیم. عشق غریب 79 بازنگولر. عشق غریب خودم هستم نیستم. هستم کنشن. هستم من. چی با ترم رنگی من بوده که با اکی شفقت با که کانالی پدرکه کنن و یک کانال پدرکه بگه دیگه آموزش. سلام خوش آمدی. نیزاموف چو کرد شما آدرس های معرک نمیدونید می نیزاموف که از کی بازار اینجا آمدگی میجام چیکاره باشن چیکار میکرده باشن. نیزاموف انیسه خوش آمدی. نیزاموف نه وای نمره فهمیدم شما هم که چیکار میکرده باشن در اینجا. شما در واتساپ نمره پرداختید بخواه. سعید وحدت 64 لایک زنده باشی. دوستم های کلوچ خب نه من میگم که چیکارا اینجا باشن نمیدونید. خوش باشه خیلی میشه. سلامت باشه پینیسه. برادر رو یاد دستگیری کنید اون عشق غریب میگوید. به جارین کافی رسیم. اوی انیسه جان آکاش کافی را فروش نکو درخش سارا چو گره درخش سارا باب کنسل میبید یا اوکی میدارم مکن.
از گرمنیا اومدم چرکس کمپ بده اینجا همین. از گرمنیا اومدم چرکس کمپ بده در اینجا همه دیرکتورا گفت فراموز سلام علیکم خوش اومدی. مرحمت کلوچ قبل لایک بزن. زیرش همینجا بعد بای خودت میدارم خبر گیر برادرو فراموزه درخشتارها شما میبینی با اینجا فراموز همون لایک شد تقدی بزن برای خودت به پول اکی مسیق عشق غریب فراموز درایتون دستگیری کنیتون. آخو یک دیگه پیانیسه فهمو دیرکتوری گلانی خودم درخش محمد جان انیسه چی با اینقدر میخه میگی میشناسش انیسه چی با اینقدر میخه میگی میخه میگی میشناسش میخه میشناسی کتوز اینقدر انیسه میخه میگی شش کس مجبور کنید نام باشد انیسه 800 شوم. شش کس در همه درخش سارا درایتون اسپید نکرده چیه که مهریمه میشناسم عشق بوده شد میخه کجای عشق غریب 6 نفر درایتون شویتون و درخش سارا از اکترینبورگ ستارهاش دو عشق غریب میگه ستارهاش دو کدام از برلین در آمد پچق کسم 5 کسم 5 آدم من همین عشق غریب به خالم در اومده از برلین عشق غریب من هستم نفشیدیم در راستی هم مهریمت چی با پرسیداسی عشق یادش کردم پرسیدت
پرسید داستان یادش کرد. اما خب کرد. جانون این اغزی من بادام دو مغزی من جانون این انیسه کافیت تلخ بوده. چی به برادرها دستگیری سوست آخی آدم کم برای می و عشق غریب آجی یک نیم تا آدم بیاد که اون دستگیری کنه. آدم ها هم کار بار با چی بو قرغان؟ قرغان چی گپ هست اینجا؟ افیر سر میتی؟ قرغان افیر سر میتی؟ قرغان من یا 20 minut دیگه میسم قرغان میکشم براستی. عشق غریب این چی فقط دیرکتور میدارد اینجا فقط دیرکتور رو میدارم از این پس افیر چخچق نماش میمونم. یک 20 minut همینه درجه یا 19 minut دیگه پس میکشم. خوی اگر سر بتی ستاره رسم راست میگوی وابشه سوست. مسلمان مسلمان که درایتان دستگیری کنید منم مسلمان که کسی به مسلمان که نیست بشود. مسلمان که عکس خدا در روی کنه. بعد 20 minut افیری قرغان می در روی می شود همه راضی می قرغان عشق غریب من بیگاه افیر نمیکنم قرغان نکی بیگاه با دست خدا چقی کنی. مسلمان که عشق غریب در رویتون یا دیگر دستگیری کنیتون التماس. هزار موسیق سلام علیکم خوش آمدید در بالا گذار کلوچ قبل مسلمان که دعای کنید لایک بزن هزار موسیق برد مسلمان که شدگی اومده عشق غریب منم هستم شما در افیر انیسه نمیشه بندیت که ساز شما مسلمان که پراس ماتر لایقتی مهمان شوین کافه ده آیو مسلمان که چو کردی مسلمان که
دل مقیمی کوهی جانان است من اینجا ناز رحمت خودتون ساز کنم رات دگونه خیلی سازی زندگی خوبه خودجگو تینجا همه صدای درخش سارا سیلکه مانید درخش سارا سیلکه مانید حامد جان اومد من حامد جان زن گفت ایش از سوز برات Omidjon занг гуфт, Фаррух занг гуфт, бо ягон бор салом алейкум. Бо як бор дига салом алейкум гуфтам. Мани қурған силка монд. Не, ҳолам наёфтем. Низомов, шумо гап ҷавоб надодед. Ҳамон мардак чӣ кор кард ҳозир да падош? Чӣ хелин кораш? Гӯи як сухан. Шумо гап зада будед ки ман бурам ҳозир ки дар эфир баъди эфир худоха ҳамон мардак занг бизанам. Нед як кор мебуд намегуфтам ки инҷо бекор гаштам. Шуд 1000 силка, шуд ҳозир силка. Шуд ҳозир силка. Низомов ака хуш омадӣ. Шумо чӣ ҳол доред? Акаи Шавкат гаштем да мани ҳаминҷа ҳейҳо гуфта. нависед ватсап бакунӣ. Аниса куҷо шудӣ? Аниса дар пишти телевизор. мусулмон ки бишавед то мешавад, обязательно мешавад. 1000 мусиқа мешавед то. Низом раҳмат реклама карди видеота вай сурат ман буд. шумо намекунам оно намекунад Низом. Чӣ мекунӣ акна? Фақат хубаёй мекунад раиси калонпоёя. Ай номи нав мепурси Шавқа. Ай они нав мепурси Шавқа чия? шиду мусулмон ки 61 та дӯстум. Аниса ҳолям тамошо дорӣ? Вай дига фақат тамошо гӯш мекунад. Нина сайту паридай рафта ғайбат кард дар сайти Муниса мара. дар эфири ду паридай рафта онҷо ғайбат кард. Бандитка. ҳамин мис мусулманка нестӣ? 1000 мусиқ жду бандитка. дига эфири Шавқат намерам. Инту карочи хай як одам скриншот карда партов фаёша. Бандитка нагӯ ака атала. Бандитка. Ин бандитка мис мусулманка ҳамаш худаш. Силка Қуръон хира ҳаминҷа. Аниса инстаграм ба навис. мусиқ ба инстаграм ба нависаша. як мард 40 ҳунар. Салом алайкум, хуш омаданд. Дар боло гузаранд. хуб мекунам ҷавоб. Окей брат шери нар. ман инстаграм надорам. мусиқ 62 мусулманка. Аниса чӣ гуфтӣ? гузаред як лайк бизан. як мард 40 вай ҳунар ба раҳмат барои лайкот. чӣ ба ки? Охо ту Қуръони атала. Вай мамаҷан. ку як лайк занед. амин номери 66 чишмам набинад 67 шавад. файзобод сити хуш омадӣ дӯстам. марҳамат амин лайка бизан.
برات زورم. تو خدا چی گفتی قرغان؟ مهمان آمدن، مهمان آمدن. مهمان ها مرحبا کنید، در بالا گذارید. از تو ما انیسه، انیسه تو با چی داری؟ مسلمان که عطفت ندادی، دیرکتورو چی دیرکتوری چی تو کنی شوید اکاها. مسلمان که میگه که کنی شوید اکاها. میس مسلمان که دیرکتور هم بلا هیچی ندارم موسیق. برای شوق شوق داری؟ برای شوق شوق داری؟ قرغان سلام به همه، سلام به تو فیض آباد سیزی. شدم مسلمان که اپای درخش این شما می اوی مسلمان که چشمون نوینه درخش ستاره ها اپا می دو با اوه برادت الله. چشمانی بنازی نازنینت بمورم سری کورت. سلفانی بنازی انبرینت بمورم. اما کسایی دستگیری کنید در کانال من. امروز 15 کنکورس مرحمت دوستم. من برادر یک مارشال هنر بدروید. برای ما ایزو میکشیم شوقت شوق شوق کنیم. یا ویدیوی پاستنی من دارایتون بینیدم. مسلمان که په ویدیوی نام موندم در آمده بینیدم. 796 درخش ستاره ها کمین مونم هازی. انا درخش ستاره ها با 4 نفر دیگر رئیس میشوه. بعد دیرکتور رئیس، بعد رئیس نویساشن دیرکتور میشن، بعد گنرال نی دیرکتور هزار. قرغان از گنرال نی دیرکتور شده گه. انیسه کجا شدی با انیسه؟ در پشت همین اکران هیچ جا نمیره. کجا میره؟ در پشت اکران کلیک کرده. یک مرد همینجا کنکورس خلاص بازی کنیم. یک مرد همین کنکورس رو خلاص بازی کنیم. کدام مانده نیست شود میشوه میگود. فیض آباد سیتی مسلمان که خوش آمدی. عصر در ها برات. اکی درخش سازی، اکی درخش سازی. اگر درگیری فرزن سیلکو مندازم برادرها درایتون دستگیری کنید اون برادرها را. شبایم شبایم عصری در رحمت سلامت باشه. اکی موسیق همینجا دستم بنده کردیم. آخه خودش زیاد شده است. من چی شوک شوک کنم؟ شوک شوک دوستان. انیسه سازی خواهی اصلی در که شوربو کردیم چی با که شوربو کردیم چی با شوربوی و غربو هم مشه. هزار موزیک شدیم ترا شب مار دستگیری کنیتون. اصلی در دستگیری کنیتون خان نازکه در فروی اصلی در دستگیری کنیتون. یک انیسه خرش می برود اصلی در دستگیری نکنیتون. انیسه چوی دم کرد شوربو میکنی. ها برادرو انا این حالش من ای کسی خدمت میتونم. شما فقط در تگ ویدیو کمین مونید. کدام لایک بسیار بسیار گرفت. جای یکم دویم سیم جورا خوش آمده. چی ده ادمی نه کجای همین هر حرامه. کجای همین حرامه.
Ay nagardam mega. Ne vay Qur'on چرا حرام گفته شده 1000 یک مرد 40 حدیث مانده باشه یک مرد 40 هنر باشه من میگه تماشا میده انیسه و علیکم سلام رحمت خوش اومدی انیسه تو از من خفه ها یک مرد این خیلی باشه کمین میکنم این خیلی باشه کمین میکنم میگه یک دو سه لایک 70 لایک میشد است یا بیت کنیم بیت همین 3 لایک رو بزنید شو قریب اومد فرام یک دو سه آدم کنیم بینه کی لایک نمونده ایماند 70 کنیم لایک حرکت کنی با کنکورس نکنی برادر سیتین ایج دو سه هشتاد کمین مون گب نیست دست کم 1500 جای دویم 1000 جای سیم 500 رو انیسه همینی کنی 3 نفر در کار که 3 تا لایک بزند 70 کند مسلمان که کجا گرفتی جوی انیسه نخره که شکمدر میشه انیسه رحمت کلام برای چوی یک دو سه در آمدیم 3 لایک یافته میمونیم حامد جان منم میگی تو از من برآمده بعد من تو دا هستم چی باید پیساز میکنی قرغم با کافه من اوجه خوردم چای اینی سره اوه تو کنش نمیخوری چای اینی سره تو یکم خودت میخوری اینی سره چای در شکر بنداز که شیرین شود نرخ چایش با کش چیزی یک مرد چه هنرمند هستی برات یک دو سه برادر کنی بینی دیگه آدم گلش نی آمده لایک میزنه دونه گل در بالای ریزه کسی که به کانالی نظام نت نشود پادپیچکی گریزه نشود پادپیچکش گریزه در جای نمک می اندازم دوستان جدو اصل درد میگن نظام لایک های 70 کنه که مرد چیل کارمند شو میشوی فیضاباد سینتی می اگر درگیری یا کردن ها انیسه دوستش نمیشه جوی دوستاش نمیشه چوی دم میکنی دو کانال ارگینال قرغان دو کانال ارگینال قصی وای چی نظام حاضر میام دیگه لایک زنیتون تو تگی هر شما بزنیتون خودش کم مونده فیره با افیر قرغان سرسی
خوب میکنم قرغان به فکرم. اوه انا گلی بادم من گلی بادم. آی اکا افیر بیو نشون تیم کانالی تیا کانال موندنه نوای کروچی ویدیو پارتو ای کالام هوزی زری بگی دیگه اکالی ماکن زا قرغان ویدیو پارتو اوخی من میرم بالو بوم افیرو ویدیو پارتو ادبین انیسر گوی من خفه شده نمیدونم خودت میدونی انیسه با چی من موبایل کار توی انیسه خوشم اصلی در دای نبودیم بگی دیگه نظام کنی و کامون ده نظام قرغان قرغان بس سایت یکم بس سایتات بیام یک وای زن لایک حرکت کنی همه کسا هزار کنیم کانالی مرا حاضر که و قرغان سر میته نگفتم پای کدام انیسه دیگرا اومدم بیاین هی احمد سلام علیکم خوش اومدید دوستان مرحمت کن در بلوگ زدم لایک شات بزن بگید دیگه مانده پادپیچ کنین بگید دیگه افغان بیار احمد دوستان خوش اومدید یک تا لایک بزن اوکی спасибо انیسا خندیده سر خورم نسکوی تو بوم میکنه گوریگر به پیشوازم دمی در نمی برای تو به یک لایک دیگه بیا قربان دوستان برادران زنی لایک طریق نداره یک لایک دیگه 70 شدن اتنی من بشه ردنوی اتنا منده بشه که اتنمت کی احمد بودگیست احمد نماش احمد نماش دوستان یک لایک دیگه بزنی تو دیگر با دیدنی من تگی در نمی برایی لا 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 انیسا فتوسا قرغان شب در بالای دیوان خواب کنی بالا درمایی یک لایکی دیگر بیار که هفته عالم محمد شاه سلام علیکم خوش آمدم بزنم لایک 70 ما پراستا معروف در یک مرد چل هنر سلام برات مرحمت کو لایکوی زنیدون مرد چل هنر کمای سلام برات یک مرد چل هنر کمای سلام برات راست خدا کانال بود بخوام просто معروف даже просто معروف خوش آمدید برادران لایک های زنید لایک زیاد کنید انیسا میگوید عالم محمد شو کی شناخت مرا عالم محمد شو من خودم شناختم انیسا عالم محمد شو قرغان رسمی لایک های زنید این نه انیسا نرخ حاله نره حاله من قرغان تجیه من شناختم آخی چی به شما اومدیتون دو کس لایک زیاد نشد رفت به بیکار شدم کانالی قرغان بدرو راست حاضر که قرغان لایک های زنی با دو تیل همینجا زنده باشی لایک های زنی دوستو حاضر قرغان وای سر میته افیر بگی دیگه
کو 70 کنی پروسو معروف کجا شدی؟ زنده باشونتون دوستا. قرغان زن لایک 70 کن بک برا. قرغان تو سرتی لایک 70 کن برا. انیسا گفتم بشه انیسا همونجا اجداد میکنم تو در کانال قرغان. درست معروف چی بین لایک شما اومدیتون لایک زیاد نشد. در ما 70 لایک این چی بود؟ خیلی 70 لایک 69 ayma. Mayli qurgan. Qurgan bura neki ve sarti kaygan oldum dige omdum herkes hafta oldu ama şahsine nişan oldu. Efire sarti silkat yapıyorum ama mardım bura. Emerim o hazır ki. Hayvanı hafta oldu. Gav neyse bakıda çivi şahsine hemen nişan oldu. Anisa like bu kap. Rahman Akay müzik. Dünya TV ama برادر. شبایم شبایم اگر از نیسا اصلی در حرفی نوش دلی سر 70 شد نمیدونم بخوا نه چی میخه چی گپ شده باشه اینجا ها برای افیرت سرتی نشد خیلی گپ نیست وای کن افیر سرتی آزیمون میریم نشد نمیدونم چی باشه بخدا افیر سرتی برا شسته ای حاله نمیدونم بخدا خیلی پسکه چیکار کنم برای افیر سرتی برا Друзья, кто лайк не нажал, нажмите, пожалуйста. Скоро у Курган ТГ эфир будет. Мы все туда пойдем. Камнец на векшу. اوزی وقت خودش میریم سر میتیه با همه بیاد هوی میگه اوزی سر نداره ها میده رویم که کب نیست برا جون یگون کب نزدیم برا اوزی که خودش میبیاره سیلکشمون کرم ادام لایک پیش محکم کرد ادامو لایک موندن لایک زیاد نشد من حاضر همین واتساپ یک کس زنگ میزنم سراز همونجا خودم میرم Друзья, сейчас Курган ТГ эфир будет.
Давайте пойдем, у него 21 канал. Он будет поддерживать больше, да. Здесь будьте, сейчас он придет сам сюда со своей ссылкой и пойдем туда. Як дизлайк монда кадомаш. Ахири ва омада. Ё-моё. Ин чӣ гап? Да хеле эфир омад кадомаш дизлайк мон. Илтимосом дизлайка гирад лайк мон. Друзья, кто пальчик вниз сделал, пожалуйста, вверх поставьте обратно. Май мамаҷан. Майли хай. Хуш ба ҳолат. Набини ахири эфир омада настроение ё. Мана бародаро силки қурған ҳама кисе пара эфир барад. Кадомаш дизлайк мон. Бе ё-моё, блин. рафтем ҳама як ҷоя, кисе дизе монда боша мегира худаш ақл кара. Бақ одам боша мегира галакар гаштамон. рафтем ҳама як ҷоя. рафтем ҳама як ҷоя. ҳама даромад унҷа. Одами бақ бошем вай гир. рафтам қурған тамом дига силкамон мардум рафтосанд. Ҳамин дили саросима ба дароятон силкаш ба ҳама эфир дорад. ҳама рафтем. Худо.